بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان عبدالغفار توهان ڏسي رهيا آهيو اسان جو يوٽيوب چينل اڄ اسان سنڌي پٽي يعني پهرين پٽي جيڪا چئبي آهي الف بي جيم جا آواز پڙهنداسين الفم بي بلان بي ٻڪري بي پلو بي ڀولڙو وارا جيڪي لفظ آهن اکر اهي معني سنڌي پهرين پٽي پڙهنداسين ننڍڙو ريحان اسان کي اها پٽي پڙهي ٻڌائيندو. الفم ب، بي بلان، بي ٻڪري، بي پلو، بي ڀولڙو، بي تارو، ٽي ٺونٺ، ٽي ٽنڊڻ، سي ثواب، ٿي ٿنڀ، سي پانوش، ٿي پيتو، گاء گڏهه، بي ڳيرو، ني سنگهه، کي کٽ، ي ياقوت، دال دول، زال ذرو، ڌال ڌوٻي، ڏي ڏيڏر، ڍي ڍيل، ڍ ڍڳو، ه همڇي، ج جت، ڏ ڄڀ، م مڃ، چ چتون، ڇ ڇٺي، خ خچر، عين عينڪ، غ غليچو، ر رڇ، ز زنجير. ڙ ماڙي، م مس، ن نٿ، ل لڪڻ، س سان، ش شينهن، و واڍو، ق قلم، ص صندوق، ظ ضامن، ڻ وڻ، ت طوطو، ظ ظالم. ه هرڻي، ج جهرڪي، غ گهوڙو، ق ڪتو، الف انڌڙو.